والله اليوم ماني قاعد اقتل احد الا بادم. ما ادري يعني هو الوحيد اللي قدام بس. في واحد فوت كثير. اح والله اي وين ده؟ كلب لا تقتل نفسك يلعن وجهك. خلاص هذا الله يقرفك. الله يلعنك. لا لا. هي صوت عالي. والله لا لا صوت عالي. يا اخي انت ترى.